ب949 مسافرا و653 مركبة رست باخرة إكسلونت بميناء الجزائر قادمة من ميناء سات الفرنسي لتعطي صافرة البداية لخط بحري جديد لشركة غراندي نافي فيلوشي GNV الإيطالية بالشراكة مع المتعامل الجزائري ALFT Maritime. C'est la première escale du port de Sète sur le port d'Alger et vice-versa. Donc normalement vers 17h, 19h30, c'est la sortie du navire vers le port de Sète. Donc les passagers هبطنا 953 et 648 véhicules. Donc c'est pour la première fois. Je pense que c'est une excellente nouvelle pour le pays et pour la diaspora algérienne en France. مراسيم التدشين تمت بحضور كل من مستشار رئيس الجمهورية المكلف بالمنظمات غير الحكومية وحقوق الإنسان حميد لوناوسي، الأمين العام لوزارة النقل جمال الدين عبد الغاني دريدي، رئيس مجلس التجديد الاقتصادي الجزائري كمال مولا، سفير إيطاليا لدى الجزائر ألبرتو كوتيلو، إضافة إلى مسؤولين في مجال النقل البحري في خطوة تعكس التقارب البيني بين البلدين. أنا فرحان جدا اليوم اللي فتحنا الخط الجديد هذا بين ميناء سيت، ميناء فرنسي أوروبي، وميناء الجزائر، وإن شاء الله الأسبوع القادم نعمل نفس الشيء من ميناء سيت إلى ميناء بجاية. وهذا مشروع قاعدين نخدموا عليه من 2017، فيعني فرحتي وسروري، والإنجاز هذا خطوة يعني جد مهمة، لأن GNV شركة إيطالية معروفة في العالم، أكبر واحدة في البحر الأبيض المتوسط وأكبر واحدة عالميا، فبدون شك حتعطي يعني انطباع جديد وسيرفيس جديد للجزائر. C'est un honneur pour nous d'être ici aujourd'hui avec le premier escale de GNV en Algérie. C'est un honneur d'avoir l'opportunité de connecter l'Algérie avec la côte sud de l'Europe. Et vraiment, on a travaillé sur ça pendant des années. Et aujourd'hui, c'est le premier voyage à arriver depuis 7. Notre but, c'est de vraiment contribuer à le développement économique et social du pays en mettant à disposition notre savoir-faire depuis 20 ans d'activité dans la Méditerranée et pouvoir accompagner le développement des différentes filières d'industrie ou bien de l'agriculture qu'ils peuvent voir dans les liaisons de ferry reparts comme celui offert par GNV, une opportunité de se rendre au marché à l'extérieur. Et aussi, nous voulons donner une valeur ajoutée aux passagers, aux communautés algériennes qui sont résidents à l'étranger, qui veulent se rendre en Algérie. Tout ça, bien sûr, en complémentarité avec les autres compagnies qui opèrent sur les marchés et avec un grand respect pour les pays, les infrastructures et tous les collaborateurs et toutes les institutions avec lesquelles nous avons collaboré et avec lesquelles nous espérons de collaborer pendant des années dans le futur. المسافرون والذين سافروا على متن الباخرة وجاء معظمهم لقضاء عيد الأضحى مع ذويهم في الجزائر استحسنوا هذه الخطوة، مؤكدين
أن هذا الخط يمنح مرونة أكبر لهم في التنقل بين الجزائر وفرنسا، خصوصا في ظل وجود جالية جزائرية كبيرة في أوروبا، مما يسمح بتعزيز الخدمات المعروضة عليهم. لا صافا ما استعملونا مليح، الباطو نخيش باب on peut rien dire il est bien équipé bien le service il est impeccable ils sont gentils comme tout même le bagage تاعي يطلعوه لي من الكراج حتى للشومبرا même الباجاج تاعي ملتاح انا ils sont والله الرحله ما شاء الله حاجه شابه نقيه صافا خير من افون سيرفيس تري بيان ان شاء الله يقعدوا كيما هاك هذا مكان هذه هي. والله يا خويا لي بري البري شباب موان شير بارابور لي زوتر كومباني الحمد لله هون بروفيتي هيا عقوبه الخطره جايه ان شاء الله. والله غير ما شاء الله لا مخير لا سي البرومي ما شاء الله من ناحيه كلش كونفور نظافه نقار ريسبي كلش الله يبارك. راه يبان العيد هنا من قبل ديجا راه باين اللي هي غربه صح. الحمد لله وكانوا حتى الجزائريين كانوا على ما خلعنا ما داروا فوضى ما داروا حتى حاجه والله الحمد لله. وجيت نعيط تاني ما نقولش راني في 3 سنين ما دخلش البلاد واول مره نجيب الطوموبيل على هذيك الطريق تما كاع هاد الصوالح وما ننساوش بلي رخيصه على لي كومباني الاخرين. نقول لهم صحه عيدكم كاملين وتعيدوا وتزيدوا ان شاء الله وعقوبه 100 عام ان شاء الله تكونوا كيما هكا بلادنا تكون بخير كيما هكا ان شاء الله. Les marins étaient vraiment accueillants, c'est très propre, on n'a rien à reprocher. C'est une très bonne compagnie. Franchement, c'est ça. Hein. Et moi, je voyage depuis l'âge de 12 ans. Je prends le bateau, je prends l'avion, et c'est la première fois que je trouve quelque chose de très joli. وسيتم في 9 من شهر يونيو الجاري فتح خط جديد لنفس الشركة يربط بين بجاية وسات الفرنسية، في حين أن التفكير جاري لتوسيع شبكة نقل GNV في الجزائر لتشمل ميناء جنوة. Cette Bjaya, c'est chaque semaine, un jour de semaine sur Alger et 2 jours la semaine sur Béjaïa. Les projets normalement en étude, c'est Genoa, Alger ou la Genoa Béjaïa. هذا الخط البحري الجديد يأتي لتعزيز النقل بين الجزائر والضفة الجنوبية لأوروبا، حيث يتواجد أكبر عدد للجالية الجزائرية، كما أنه يأتي تزامنا مع موسم الاصطياف الذي يشهد حركة كبيرة.